کشیمن چون کس بود بار اخماس لاگمت زیک چن خاندر سال سال گسان کہین یت خاندر تیتی درگی می تیتی درگی یت کشیری مز خاندر بود بار دادا جمن کس تمن دیمن اوور ایج گئی یعنی تمن مگلے خاندر اس ایج ہی مگر خاندر بنی نی کس کو ہن پیغام اگو وائرل سوشل میڈیا اس پر یت مزن تم پان ون مت اس می اسن کس ارت وریش وہ اس کس ارت وریش وہ اس بو مگر وجہ کیا شو دپن وجہ شو یہ می تھی گریک مز میرے سے کہ چھ کران تم تمس گڈ ونان چا سن گورنمنٹ ملو کیا مزاق ہے دپن 30 وری پر 38 وری تم وج می خاندر سانا 8 وری گئی سری زای ون چن خاندر بنان کی می ویس اس تمن گئی 10 وری لڑکہ 8 8 وری چ تمن باش مگر می بنن ون تام خاندر کین وجہ چھم پتہ زمین گریک ون کے سانان ہائی فائی سٹیٹس وے تم چھ ون کے سانان ہاو باو مک میں سگور گورنمنٹ ملو اس مسجد کوری خاندر دپن بچس ون کے پاگل گمس یا اس ون کے ساس بجن ہن حالت کشیری اندر یمن یہ ایس گریک اسن خبر کیا سانان مگر کور ایس تی سانان کور چھ نہ اسن بس اوک انٹرسٹ ات مس کی سو چھ کشیری پٹ دپن یار خرچ ہک تلی خرچ ون تو دیو خرچ تلنس کس کرور بچ پیوان زین اگر لڑکس مز یہ پیوان وچھن زی کیا شو کران یہ صحیح مگر تات مچ پیوان حقیقتن وچھن زی یہ کیا کوری کھین چن دیت لباس بے کٹ کمر روزن خاطر یم ترے چیز اس چھ ونان نان نفقہ یہے اس مردس پر واجب یوتا اگر لڑکے ہکہ تلیت اخلاق کردار صحیح چھ نیک چھ تل چھ آسان خاندر کرن یم کشیر من صرف گورنمنٹ ملازم ہائی فائی ملازم یا بزنس مین ونکس کشتو چھان لگ یمو بڑرائی پنی کوری ونکس وچھتو کزا چھ ونکس کشیر من میٹھی پان سو پیغام گو بکس بڑ موڈ گو می آف می تو خدا رحم کر یہ گئی ونکس حالت می دپ تو ونکس اگر یمن حالت یہ چھ یم بتھ ونکس اس کنو وہی لڑکے چھ کوری چھ اکو زتو یمن کت گسن جلدی خاندر یل ونکس یہ حالت بت کیا رسم و رواج ژھٹنا یم کپی ژھٹن کشیر مز گھا کرشم پود یت گھا انقلاب کھا پود اچانک گسم خاندر جلدی رسم و رواج گسم ختم کت گسا یہ تب تک ختم نہیں ہوں گے یت کال تھی یم پن مقابلہ کرو یت کال تھی مقابلہ خطر تیار کرو یت کال تھی ڈیمانڈ کام کرو یت کال تھی پن ذہن تبدیل کرو تیت کال کپی گسن یم خاندر سہل اور اگر شادیاں جلدی نہ ہوئی تو اس وجہ سے کشمیر میں آنے والے وقت میں بدکاریاں عروج پر پہنچیں گی بزرگ لوگ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ فرمان ژتجی ورس تامت انسان جوانی روزان تمہ پتہ ادھیڑ عمر شروع گسان یعنی زندگی چھ حصہ آسان اکھ چھ بچپن آسان تمہ پتہ گئی جوانی تمہ پتہ گئی ادھیڑ عمر تمہ پتہ چھ آسان بڑھاپا یعنی بجر ژتجی ور پتہ چھ گسان کیا ادھیڑ عمر شروع تو وچھو آز سانس کشیر مز امس خاتون ہند میسج تہ وچھو تھی ژتجی ور تامت چھ خاندر بن یعنی جوانی ہند سپیر مکلو یات مز خاندر کرن اس یات جوانی مز کیا جوانی مز زیادہ شیطانی غلب گسان ایمان بچانک مسائل کھڑا گسان یات پیڈس مز خاندر کرن اس سہ مکلو سوری ژتجی وہر گو لڑکہ ام پتہ گو ادھیڑ عمر شو یعنی بجرس کن ہوتن یہ واتن ام پتہ ژھانڈان خاندر یہ کیسی مصیبت ہے خالی چھ دنیا مزر یت خاندر کران بیس نہ کن سٹیٹ ہند خاندر کران اور کوئی دنیا میں شادی نہیں کرتا ہے اوترے کر میں اکس سات دن 18 وہر سانے لڑکن یت کورین خاندر یت شروع گسان پیغامات آنے شروع ہو جاتے ہیں وہ اکوش بالکل فارغ گسان یت یعنی کشیر پہ تمہن ذہن 14 وہر آس خاندر ورائے 15 وہر آس خاندر ورائے 30 وہر چھ کتھے 35 وہر چھ کتھے چھ 30 وہر تام خاندر کت آسان کن پتہ یت ژھانڈان تت چھ بنائی تات من لگان 4 5 وری مکلان چھ ایج اس خاندر اس کیا مزاق بنا کے رکھا ہے یہ ایمان کے ساتھ کھلواڑ کر رہے ہو اپنی اولاد یہ پنس اولاد ایمان سے کھلواڑ کر تلا کرو تان برداشت رسم و رواجس خلاف کرو ام پتہ کرو آسانی سان شریعت مطابق پنین کورین تو لڑکن خاندر اس یتھی تھدین گرین کھسان پتہ یمے نتیجہ گسان وجوہات واری کیا آسان مگر یہ بھی بہت بڑی وجوہات کہ اس تھدین گرین کھسان اس ہاو باو کران زیادہ اس ہاون بیکس اس کی پر کر خاندر ان کرن تیتیا گناہ اہندی گناہ آسان تہندی خطر تہ کافی جہنمس واتن خطر کیا اگر وقتس پہ اولادس خاندر یہ کرنا سم گناہ کران ام کی وجہ سے تم مالس تہ کھسان سی کر مالس تہ کھسان ام سن گناہ چانہ خطر مے باسان جہنمس گھن خطر کافی اگر سہ نماز چھ پران روز تہ تھوان چھ مگر یم کار ونکس سن نوجوان کران وہ سب کے سامنے آیا ہے ونکس کمس چھ پتہ بیاس سیت مے کشیر مز اوتر چھ اک ونان دپن بہت اک سورے خرچہ تلی مگر مسئلہ چھ کیا مے چھ گرک ونان ون چھ ژے فلانس رشتہ دارس کرنا مثال پتر بیشی کرنے مامتر بیشی کرنے ماستر بین چھ کرنا ژے کت پیٹھ کرو یہ کون سا دین ہے یہ کت چھ دین امس پتر بیس تہ ماستر بین خاندر اس کرنا امس ہیکو نہ یہ کہاں سے لاتے ہو یار یہ کیا ہے یہ تمس ون گو نہ ژتجی ورس تم خاندر تو آپ اپنی اولاد کو بھی بوڑھا کر دو گے تھی پن تیل اولاد بڑھاؤں تو جہنم حقدار بناؤ یہ کر تم کا تس کال ہم سے جہنمس واتن آپ کو اس کی پرواہ نہیں یہ امس گھس ایمان برباد تھی تمہ پرواہ کہین ٹھیک پرواہ صرف امس لوگ کیا ون بس لوگ گھن میں تان دن کہین خدا کے لیے ان رسم و رواج سے اپنی جان چھڑا ڈرائی فروٹ ڈب دن ترین ہاتھ ساڑن ترین ہاتھ ڈبل پانچن ہاتھ ڈبل سہ ڈبہ یت مس ڈرائی فروٹ یمے اگر ہاتھ زہ ہاتھ ان دیکھو یہ تو یہ ساسن مز خرچہ گسان خاندر کارڈ ہتس دون ہاتھس اکھ کارڈ چھاپن تم پتہ کیا سوزن کم موقع مے گھس روزن مے گھن لوگ تعریف کریں یتھی سوزان پہ امس اکسی پہ امس دونوں پرسمت تاوان کارڈ سائڈس گئی روپیے زیادہ زیادہ خرچہ گھس یتھے پہ وچ تہندس ذہنیت ست کھلواڑ ونکس سپدان تہ پوسہ تھمت جمع کرت لوٹن ول لوٹن خطر پن پن طریقہ جاری کران تم کڑان پکا ام کھت خطرناک طریقہ رائس تھی کرو تک تہ غلامی جوس ڈبہ چھ ون ان پنچہ روپیے چھ ٹن ڈبہ آسان سہ جوس ٹن ڈبہ آسان ژتجی روپیے چھ تم ٹین آسان انین دہ روپیے چھ جوس آسان اس کے بعد وہ ڈسٹ بن مے جاتا ہے اگر یمے پانچ ہاتھ زہ ہاتھ ان کتنا خرچہ ہوگا یا یوت خرچہ کتن ان لوگ
یہ کیا ڈپریس ہو گئی ہے ہماری قوم سن نوجوان کے ڈپریس کیا ہے اس وقت پہ شادی ہونا یہ شود لوازمات میں سے یہ ضروری انسانی ذہن کے فراغت کے لیے انسان ذہن فری تھاون سے لازم تو ضروری اس کی شادی جلدی کر دینی چاہیے یہ شرعاً تو ضروری یہ طبعاً بھی ضروری ہے چیز اخ اس انسانی ضرورت اخ ہے اس کے بغیر اپ تو شود دبا متھون پن اولاد کھو اگر تو ایم سون تھی کھانے تب بھی ڈپریس کا ڈپریس رہے گا یہ ہک نہ پنی زندگی ہن خوشی وچت یہ خوش ہوگا ہی نہیں نفر اخ ایمس ارتر وری وونس یا ارتر وور شو گریک رشت چھانا شیتر وور یتھیوس گریک درم رشت چھانی گڑ وشو تو کار چھ دامی گریک رشت چھان پتہ لے گھر کیو مزید زوری ارتر وور وو دون ورین چھن گریک برابر دی وے یتھی دوی وتی بیا کھ کور وش بالکل اصل تے اس پسند دی آیا گریک بے مشور رشتہ دار کے جمع کتھا مس ہوئی ایمس اسو رنگ تھوڑا بدل پہمت اخ پٹن وشو تی اخ پٹن لڑکو چھ ونانی مے کم خطر چھ ون خاندر کرن لڑکو چھ ونانی مے کم خطر چھ ون خاندر کرن ارتر وور وو تس اکی ساتھ دی گھر کیو مے دھوکھ یعنی یم وے پنی حساب پسند کران تے نا پسند کران لڑکو چھ ونانی مے ہسا چھ پسند ایمس رنگ چھ کیا چھ مجھے پسند ہے مے چھ مسئلہ ہر کیا گئی چھ ونانی رشتہ دار کران کتھ تو چھ پانے تھنکنگ کیا چھ اس کوشر ہن یمن خاندر کرن چھ تہنز پسند نا پسند تاس چھ حیثیت کان تاس چھ ویلیو کا یمس خاندر کرن چھ یمس زندگی گزارن چھ تمسن پسند چھ ویلیو کہین یمس نہ واٹھی چھ کان سو چھ کران سلیکٹ کور لگا کنا مے تو چھ پانے تھنکنگ تہ اس حالت کوس وز نتیج کیا ووت لڑکو گو ارتر پانے چھ ونان بہ کم خطر کرن خاندر ارتر وورس کیا خاندر کرن بوڑ وجہ خاندر یمس آسان کرن تمسن پسند چھ تھوان حیثیت باقی چھ باقین چھ ہوان فلن رشتہ دار من اگر اخ ریجیکٹ کران بس نا گئی کور ریجیکٹ حالانکہ اگر سو کور پار سا متقی تیس نیک تیس گھرچ کم کر گھر سنبھالن واجن تیس بس تھوڑا عب آسان بظاہر ہند نظرن تل اگر تھی بے عب کور ثانڈ تیل کی درائی رشتہ ثانڈ یل تھی یم چیز آسان کریں تھی کور ریجیکٹ کریں صرف عب اتھان اچھی چھ اتھی تیل کی درائی رشتہ ثانڈ پھر اگو گھر میں بیٹھنا تھا تیل کت ملو بے عب چھ دنیا مز کہان صرف نبی تو فرشت بے عب آسان باقی اس من ساری مز عب اگر پانس تک گزرو ساس عب نیرے ٹھیک مگر تم خوش نصیب والدین ہم جلدی پنن شرین خاندر چھ کران پچھ انسان ریسپانسبل بنا یہ اپنی زندگی آگے بڑھاتا ہے اگر چھ مشکلات تم پت یوان چھ لیکن فیس کرتا ہے یہ چھ پتہ آسان پھر زندگی چلانی پڑتی ہے مگر خاندر ورے تھاون یہ بالکل شیطان کو دعوت دینا ہے یہ کو بالکل شیطان پالن گرے یہ بالکل شیطان سن غلامی کرے اچھ دین نہیں ہشن امت کیا حکم چھ تھی کور بالے گسی فل فور کریو امس نکاح فرمان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہیں جو کسی عورت سے اس کی عزت کے سبب نکاح کرے اللہ اس کی ذلت میں زیادتی کرے گا اور جو کسی عورت سے اس کے مال کی وجہ سے نکاح کرے اللہ اس کی محتاجی ہی بڑھائے گا اور جو کسی عورت سے اس کے خاندانی مرتبے کی وجہ سے نکاح کرے اللہ تعالیٰ اس کے کمینے پن میں زیادتی کرے گا۔ اسی طرح ایک اور جگہ ارشاد فرمایا التسم الرزق بالنکاح، تم نکاح کے ذریعے رزق تلاش کرو۔ دوسری حدیث پاک میں فرمایا من ترک التزویج مخافت العائلہ فلیس منا، جس نے مفلسی کے خوف سے شادی کو ترک کیا وہ ہم میں سے نہیں۔